السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے؟ طبیعت ہے ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بھٹی ولاگ 786۔ پیارے دوستو، امید ہے کہ تساں ٹھیک ہوسو، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ پیارے دوستو، جیویں جو عید گزری ہے، ہر بندہ اپݨے کماں دے وچ مشغول تھی ڳئے۔ تے اساں الحمدللہ کوشش کریندے پئے ہیں کہ اپݨے اپݨے جیڑھے جیڑھے ساݙیاں ذمہ واریاں نے، اساں الحمدللہ دوبارہ او ذمہ واریاں اساں اپݨیاں نبھاؤں تے کم وچ مشغول تھی ونڄوں۔ تے پیارے دوستو، اڄ تہاکوں جانا اتھوں دا ماحول ݙکھینے ہیں اسیں اپݨے گاؤں دا۔ ساݙے کول ٹریکٹر آئی کھڑی ہسی ساݙے زمین دے وچ ہل واہوݨ واسطے۔ تے اساں رہیندے پئے ہسیں کپاہ۔ تے ہݨ فی الحال اتھوں دا ماحول تہاکوں ݙکھینے ہیں اپݨے گاؤں دا۔ ݙیہدے پئے ویسے پچھاں ساݙی وستی ہے ٹوٹل۔ ݙیہدے پئے ویسے پچھاں تہاکوں وستی نظر آندی پئی ہے، ٹھٹھہ مخدوم پور۔ دوستو، موسم بڑا پیارا بݨیا کھڑے۔ اڄ گاؤں دا جیڑھا موسم ہے، ٻہوں ہی خوشگوار موسم بݨیا کھڑے۔ ݙیہدے پئے وے سئیں، بڑا پیارا ماحول ہے سئیں۔ تے ہݨ اسیں ویڈیو کرینے سٹارٹ۔ ویڈیو سٹارٹ کرݨ کنے پہلے تو ساݙے چینل کوں لازماً سبسکرائب کر گھنو پیارے دوستو۔ تے انشاءاللہ ڄل تے ہݨ استاد ٹریکٹر والے کوں آہدے ہیں بھئی ساکوں جانا اڄ ٹریکٹر تے ٻلہاؤ تے ساکوں کھواؤ جھوٹے۔ بھئی پہلی مرتبہ ٻہندے پئے ہیں اسیں تے ڄل تے ماحول ݙیہدے ہیں، چیک کرینے بھئی کیسا لڳدے ٹریکٹر تے ٻہوݨا۔ اسیں تار اتے کریندے پئے ہیں کیونکہ ٹریکٹر اتھوں لنگھݨا ہے۔ آؤ سئیں آؤ۔ بس گݙی بند تھی ڳئی ہے۔ کیا وجہ ہے استاد جی؟ بس۔ اوہو۔ مہربانی استاد جی، مہربانی، مہربانی۔ بڑا مزہ آیا استاد جی، مہربانی۔ دمادم مست قلندر، مست قلندر۔ پیارے دوستو، واقعی صحیح آہدے ہن کہ ٹریکٹر تے اگر گانا کوئی چلا ودا ہووے تاں جیڑھا بندہ ٹریکٹر دے اتے ٻیٹھا ہوندے اوکوں ککھ دی سمجھ کائنی آندی۔ میں وی اڄ پہلی مرتبہ ٻیٹھاں ٹریکٹر دے اتے، میکوں قسم نال ککھ دی سمجھ کائنی کہ ٹریکٹر تے گانا چلیا ودے، کوئی قوالی چلی ودی ہے، کیا چلیا ودے۔ تے بہرحال میں تلے جلے لتھاں ول بعد میکوں پتہ لڳیا بھئی واقعی گانا چلیا ودے۔ تے انہاں دی سمجھ نہیں آندی ڈرائیور حضرات دی کہ اے ٻنہیں کوں سݨویندن یا خود سݨدن۔ بہرحال جانا بڑا انجوائے کیتے، بڑا مزہ آئے۔ ݙیہدے پئے ویسے اپݨے کپاہ واسطے اے اپݨی اے روݨی پہلے کیتی ہے۔ تے کپاہ واسطے ہݨ جانا اے ہل واہویندے پئے ہیں سئیں دوستو۔ پیارے دوستو، ہل مریج ڳئن۔ ہݨ ہے سئیں روٹا ویٹر دا مرحلہ۔ تے میں بھائی جان کوں آکھیا، میں آکھیا گݙی میکوں چلاوݨ ݙو، ݙیہدے ہیں بھئی میں چلا سڳدا نہیں چلا، تہاکوں گݙی چلا کے اساں ݙکھینے ہیں، اسیں روٹا ویٹر اساں مار سڳدے ہیں یا نہیں مار سڳدے، انجوائے کرینے ہیں۔ پیارے دوستو، استاد دی مہربانی ہے کہ ساکوں ٹریکٹر چلاوݨ ݙتے سی۔ بہرحال بڑی مشکل نال کنٹرول تھئے، پر سامݨے سٹیئرنگ جیڑھا ہے اوندا پریشر والا ہے، پتہ نہیں کیا مسئلہ ہے، سٹیئرنگ کنٹرول نہ تھیندا ہے۔ بڑا دل گھبراوݨ پئے ڳیا۔ اخیر میں استاد کوں سݙے، استاد دی مہربانی سئیں کہ انہاں نے گݙی ساکوں ݙے ݙتی ہے، کمال مہربانی ہوندی۔ جی پیارے دوستو، ݙیہدے پئے پچھاں کم سارا تھی ڳئے فائنل بالکل۔ ٹریکٹر تے ٻہہ تے اساں جھوٹے وی کھا گھدن، انجوائے بڑا کیتے، بڑا وی آئی پی ماحول ہے۔ دھکے تاں ایویں سر جی لڳن، ایویں لڳن پیارے دوستو کہ پتہ ایویں لڳدا ہے گردے ٻاہر نکلدن۔ بہرحال انہاں دی عظمت کوں سلام ہے جیڑھے ٹریکٹر ڈرائیور ہن، ٹریکٹر چلیندن، انہاں دی روزی روٹی ہے خیر۔ تے بہرحال ساݙا کم نہیں، ساݙے گردے ہلݨ پئے ڳئے، اساں لہہ آئے سر جی تلے، ساݙا کم فائنل تھی ڳئے سئیں۔ الحمدللہ ݙیہدے پئے وے ٹریکٹر ہل وہا تے چلا ڳئے۔ تاں امید ہے کہ ساݙی ویڈیو دوستو تہاکوں پسند آئی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں لازماً سبسکرائب کر گھنائے تے ساݙی ویڈیو کوں لائک کرائے۔ بڑی مہربانی، ملسوں انشاءاللہ نیکسٹ ٹائم نیکسٹ ویڈیو دے نال۔ اللہ حافظ۔